جنهن شهر ۾ تنهنجا ماء پيء رهندا آهن، اسان ان شهر ۾ ناهيون. اسان ٻئي شهر ۾ نڪري آيا آهيون. پر مان هت وڃڻ ٿي چاهيان. هاڻي تون ضد پئي ڪرين. جيڪڏهن تون ضد ڪندي رهندين ته مجبورن مون کي تو مٿان سختي ڪرڻي پوندي. باقي جيڪڏهن هتي ماٺ ۽ ميٺ سان رهندين ته توکي عزت سان تنهنجي گهر پهچائيندس. پر ان لاء توکي ڪجهه ڏينهن هتي ماٺ سان رهڻو پوندو. سمجهين ٿي نه؟ پر مان. بس هاڻي. توکي ڪجهه وقت هتي رهڻو پوندو. ان کان پوء مان توکي تنهنجي ڳوٺ وٺي هلندس. پاڻيء جو پنڌ پري آهي. تون اڪيلي ويندينء؟ نه ڪاڪي، وڌائي پنهنجو پاڻي ڀرڻ لاء وڃي پئي. سوچيم ته توکي پاڻي ڀري ڏيان. تنهنجي امان ته مون سان پئي لڙ هڻندي. ڪاڪي تون امان جي لڙ تي ڪن ئي نه ڏي. مان تنهنجو ڪم ڪري نازان جي گهر جي صفائي ڪندس. هوء به اسان جي سهيلي آهي. ان جي گهر جي صفائي ڪرڻ اسان جو ڪم آهي. چڱو، جي پاڻي ڀرڻ وڃو ٿيون نه ته ٻاهر منهنجو دلو پيو ٿئي، کڻي وڃ ڀلي ڀري آ پاڻي. ٺيڪ آهي. ڪاش! ڪاش مور به هن جي محبت کي سمجهي سگهي ها.